سلامتی کہ کم انگو جلات کہ پروشت و پروش بوتا۔ ادا وش۔ ادا وش، بچا بے گونڈوشیں، ادا وش۔ نو آ رازے۔ برگ آیا۔ تو یار بارو دیم the. انو دا شیپ آسے لغت داتا، نو ادا نو ادا۔ ما ابھی انجوائے کنگا یو، میں جن سال یک دو بر کیتے، میں وشی ہمیشہ۔ ما ہمیں دا کا انجوائے کنے، مارا یاد کا ہمیں چیز۔ آخری بک کی پدا در کیتے۔ بلوچستان وتی خوبصورتی ءِ مٹ وتیں، بلے کہ اور بھی پدا کلا اردو والانیا خوبصورتی ءَ چار چاند لگی۔ مرچی ما اتکگاں اے لوکیشن ءَ پشتا شما منی گندگا اے چپکول ایں۔ اگر شما منا بیسک شروعات چہ فالو کنگا گڑا شما اے جاگہ چہ شری واقف بے۔ ما I think دو سے ولاگ ادا بنائینتا، پکنک بوتا، ما جانے شدگا اتکگاں یا دگہ سنگتانی گوما۔ اور انو چار پنچ روچیں ڈیلی اور بوگاں، چپکول ڈیلی آپ کارگاں۔ نو مرچی چپکول خوبصورتی اور بلوچستان خوبصورتی مرچی میں شمارا ادا پیش داریں کہ مئے میتگ، مئے جاگہ چون خوبصورت آں۔ اور ادا مرچی مئے آگے مقصد اتکگاں، من و رازق جانے شدگا، پرچا نوکاپ تچگاں یکے اور نوکاپ چہ علاوہ گونڈل پارٹی جانے شدگاں اور ما بھی اتکگاں جانے شدگا۔ ما فی الحال روگاں اودا اور گم بیگاں۔ را چہ درکاں دور رواں آؤٹنگ ءِ واسطہ، اے وڑیں جاگہ پٹاں چیچو زر خرچ کناں، بلے ما بچاراں اورا بعد مئے علاقہ ءِ توکا آہا ادا چا آپ سردیں، وشیں، شما گندگا میں انجوائے کنگا اور اے نیمگا گونڈل پارٹی جانے شدگا ہاں، شمارا پیش داراں۔ اے سر مئے لوکیشن ہے، ادا چپکول ہے، شروشاں کادوئی مچ، آ مچ شما گندگا اتنا۔ اور باقی ادا پارٹی میں ہمراہ گونا بالاچ، اللہ داد اینڈ استی۔ استی آصف صاحب۔ اے مرچاں ما وتی ولاگ انت کہ ما انچو گون نہ، آصف گون ہے۔ اور لیجنڈ رازق بھیا۔ بھائی، اے وڑیں کہ آپ ہی بیتے ہیں اور بھی اے چانسا مردم مس نہ کن۔ اگر لوگا تو ستر جام بشود، اے وڑیں آپ جانے شدگے وتی یک مزہ ہی پتہ انجوائے۔ آہا۔ حالانکہ صبح میں جان شتہ بلے اے آپ وتی یک مزہ۔ چونی عام ٹائم اگر اور مبیتے آپ بداری بلے آپ صاف ہے، پر ماہی بھی مانو۔ انو جتن آپ تچگا شما گندگا۔ یہ میں چپکول ہیں، جلا آنگو گونڈو پارٹی جانے شدگا، فیملیز وغیرہ گو چیز یہ بھی شدگا۔ اور پکنک پوائنٹ بھی وشیں۔ بدے پارٹیاں جانے شدگا اتکگے؟ دگہ لوکیشن مچ تو ادا اتکگے؟ ادا وش۔ ادا وشیں، بچا بے گونڈوشیں، ادا وشیں۔ اے وشیں جاگہ واقعی۔ مردمو کم صابون لی جا۔ آخری بک کی پدا در کیتے۔ ادا پارٹی سک انجوائے، بھائی درائیں جاگہ شلہ داتگاں اتکگاں ادا۔ اے جاگہ اس کی جانے شدگا نا، باقی ادا عام ٹائم مرگ بھی گرن تو۔ ہاں، مچے پشت موسٹلی آ سنگا شما گندے۔ ادا واسطہ کوڈی۔ کوڈی واسطہ ہم ادا گپتگیش مچے۔ مرگ وغیرہ۔ ماہی گرن تو۔ ماہی بھی گرن۔ نو، ہاں، رازق۔ برگ آیا۔ تو یار بارو دیم the. یہ رازق بھائی یار دیکھ دیکھ آپ مارا برگا ہیں۔ تو بھائی چون بخن گڑا رازق۔ یا پیر برگا ہیں چوکی۔ ہاں شے۔ ہمون برزات کو۔ نو جلے ویو شمارا پیش داری۔ اے بھی ہمیں لوکیشن ہے، جانے شدگا منگو آسے دا مرگش بھی گیتے ہیں، گو سیسو گورداس، چونکہ کوہی مرگے، انگو بلوچستان کوہ مچ ہیں، مئے علاقہ خاص کر۔ اور ادا بچارے ایشی من اتکوں ادا ایکی کپتا، سلامتی ایکی کم انگو جلات کہ پروشت و پروش بوتا۔ باقی دیست کنی انگو بوت کن تلار یا چیرا یا کہ اور بوتا میں آپ آورتگ بچا۔ سلامتی ہے کہ۔ یار فیلنگ و زبردست ہے، انو مارا آپ وار دیگا نے یار، برگا ہیں۔ زبردست ہے۔ آصف؟ اچھا، فیلنگ یا کسا کہتے ہیں، میں شیپا جیسا کہ آپ ہوتے ہیں، فیلنگ نہیں۔ ہاں۔ فیلنگ اس نے چھوڑ رہے تھے، تسے ہیں، واہ، یہ شیپا آفر تو فیلنگ نہیں ہے۔ فیلنگ نہیں۔ ہاں، یہ جاگہ نام ہے چپکول۔ شمار معلوم ہے، انو 10 شیپ آسے لگت داتا، نو دات۔ نو دات۔ انجوائمنٹ۔ اجا تربت ٹو بلیدہ ہمیں چی دور شیپ میں بس ہمچی دور ہے چپکول۔ مانگتا کہیں جانے شروع۔ ہاں بھائی، شما حالاں بدے۔ ادھر پتہ نہیں کھانا۔ ہاں بھائی، سک انجوائے کنگا ادا۔ ما بھی انجوائے کنگا، میں جن سال یک دو برا کہتے میں وشی ہمیشہ۔ ما ہمیدا کا انجوائے کنے، مارا یاد کا ہمیں چیز۔ اے چپتان آپ سک مزہ دے گا۔ فریش واٹر، فریش، صاف ہیں بھائی، تچگا ہیں۔ کجا مزہ، آہا۔ آپا شما گندگا نوکاپیں چود چ پیداک ہے۔ اور ادا پارٹی جانے شدگا، ادا اے ویو، اے نظارہ۔ سک مزہ ہے۔ رازق موبائل ایر کے جان شد گو۔ شما دان چی کلے؟ پشتا بھی پارٹی ٹھیک ٹھاک انجوائے آں، جانے شدگا، ہما ہمیشہ کمو بس جان شد، بلے انگا لاسٹ شودی منا اے ولاگ وتی پورا کنگی ہیں۔ پشتا شما نظارہ گندگا سک وش ہیں اے جاگہ۔ اے جگہ ساری ادا پشتا کھنڈ بوتا، ادا بلائیں تلار بوتگا، انچو جل بوتا۔ ادا انگورے پورے آپ پشتا اے سائیڈ ہے، بلے انگا اودا آپ بوتا۔ مطلب جل بوتا، ماہی وغیرہ بھی مردم گتا، بلے نو اے آپ آتکا بار داتا۔ بچار شما گندگا ساری اے جاگہ تقریباً ادا آپ چدا چتا چگا ہیں، ساری آپ انگو تک انگا تتکا، بلے نو ہرچندا مطلب شیف آپ آرانی کتا، بار دیانی کتا، ہرچندا انگا بار دیگا ہچ کرا بچا، ہچ کن درگو کی پس، بس ہمیں در جان شدگا ہاں۔ جان مشوشت گونڈو پارٹی ہم باز انجوائے کو اور ما بھی انجوائے کو، شما لوکیشن جاگہ دیست۔ امید ہے کہ شمارا دوست بھی ولاگ اور ملنے کو در دیگہ یک نوکیں ولاگ ہے تو کا، تب تک کے لیے اللہ میارے۔ ہاں، ہمیشی بکنے، ہمیں چیز من گوشتا، من گوشتا شما زانے، اگر نہ زانے گڑا سریں بٹن نہیں جلا، ہمیشی بجنے ہو۔